گپی زیبا گو بچم تو میخوای که زن دایم تازه باشه، خب همین بزیمه تو هست. تو میخوای که زن گپی خوبت بگه، همین بزیمه تو هست. یعنی هر چیزی که ای زنت میخوای همون خوب شه، همون بزیمه تو هست بچه. این خیلی یک طرفه نیست. برای همین برادر عزیز دویم نفری را که پیامبر پیشکی گفت اینا داخلی جنتن، برادر عزیز کی بوده؟ زنی که شوهر از او راضیه. ولی حضرت انس حدیثی را میاره، جناب امام طبرانی در کتابش میگه که پیامبر گفت که الا اخبرکم باهل الجنه. عجایب سخنهای شیرین میگو حضرت. میگو بگم تون که مردکای جنتی کیان؟ قلنا بله یا رسول الله. گفتیم بله حضرت کیان؟ گفت النبی فی الجنه. حضرت خیش اشاره کرد گفت پیامبرتون در جنت است. بعد از آن میگه حضرت ابوبکر در پهلوش بود گفت و صدیق فی الجنه. ابوبکر گفت در جنت است. بعد از آن گفت و رجل لا یزور اخاه الا لله فی الجنه. کسی یا برادری مسلمان شد به خاطر خدا زیارت بروه و هم در جنت است. بعد گفت الا اخبرکم بنسائکم فی الجنه. بگم تون که زنای جنتی کیا؟ قلنا بله. گفتیم بله حضرت. گفت ولود ودود. یکم زنهایی که زاینده میزایند. برادر عزیز این مراد از این اون نیست که زنهایی هستن که نازاینده، زنهایی هستن که نمیزایند. این معنی را ندارد که اینها جنتی نیستند، ولی از باب فضایل زنهایی که میزایند، البته اینها چه خیلی که آدمی است که حاضر نماز تهجد داره یا آدم نداره یا فرق میکنه. یک خواهری هست که لباس اسلامی شریعه میکنه، یک خواهری هست که همین 70% تنش مثال عریان میگرده، یا برابر نیستن کو. یعنی برتری هست، برتریه. زن میزایدگی ای زن نازاینده در قیمت قدر با بلندتره. گفت یکم دو ودود، زنکی که مردک دوست بدارن. ولی من با تاریخی هم تاریخ سوال گو میگم، مردم شوخی واری قبول میکنن، لیکن گفتم خیلی ایا برای گو پرسید همین از مثال یک برای پرسیدن. پیامبر میگه که زنی که شوهرش دوست بداره جنتیه. شما یک بپرسین که زنک ای همه چرا بسیار دوست میداری که چی میگه؟ برای چی؟ برای چی نمیگه که مردک تره؟ برای برادر عزیز از تعلیمات دین دور شدن. ایجا هم برادر عزیز اهمیت دادن در کار. زنها که تعلیمات دین دور شدن، اگر بگوید ای همه چرا بسیار دوست میداری، خیلی الله دانای او چی میگه. لیکن اگه گمانی ما همه که هیچ وقت نامی تره نمیگیرن. نمیگه که مردک تره، میگه یکون چیز میگه او، لیکن نمیگه مردک تره دوست میدارم. برای برادر عزیز من علت چه میگم که اینها ای تعلیمات دین دور شدن، اینها ای خداشناسی دور شدن، اینها همین این صحبتی که ما و شما داریم اینها ندارن. یورا از همه جهت محدود که هستن برادر عزیز، از کجا در ذهن یا سخنها بیاید؟ یا کتاب نمیخونن، تلویزیون ماندگی هیچ وقت کتابم که برای کتاب نمیخونن. سیم چی گفت پیامبر؟ کدام زن؟ گفت اذا غضبت او اسیه الیها او غضب زوجها. ولی ببین چه عجیب یک کاری را حضرت بیان کرد که اگه اینش در ما گارانتی میتونم که درمان نیستیم، اینش در ما گارانتی میتونم. گفت وقتی مرد در بیرون در یک حالت ناگوار قرار داره، خیلی بیرونده یک کارنامه چید، یک گپت با یک کس مقصد خوب نشید، یک قهر ملالی در تو هست، با همین خیلی حالت تو برادر عزیز خانه آمدی، در زده شید، در کشاده شید. پیامبر میگه وقتی زنی که اکو جنتی گفتیسته، یکم گفت زایندش،
дуюмаш ки шавҳарро дӯст медорад, сеюмаш касе ки мардака ки мебина ҳамин дар чеҳраи одам, бародари азиз, ҳамаш намоёнай. ҳамин одам ғам дора ё шодӣ, ҳамун чеҳрат мега. Мега вақте дид мардака ки ҳолаташ ҳолати ногуворай, ҳамин мардак дар ягон кори мақсад мубталоай. Ана ки зани ҷаннатӣ чӣ кор мекунад? Мега ки ана зани ҷаннатӣ мега дарҳол мега ҳазиҳи яди фи яди ло актаҳилу биғамзин ҳатта тарзо. Мега дарҳол вақте ки мебина занои ҷаннатӣ мега дигар хел дарҳол дасти мардака мегира, дастша дар дасташ мета, дастакша меқаба. Мардак мақсад мебинамад ки нороҳатӣ, мебинамад ки чӣ хелӣ ғам дорӣ. Чӣ ғам дорӣ? илтимосат мекунад мардак, ҳамин чизе буд набуд, хоб ҳамон берунда бигзор. Агар ба худо мардак чеҳрада табассума пайдо накунӣ, ло актаҳилу биғамзин, ман имшаб хоб намекунам. ҳамин суханҳоро бига, ҳамин занак дохили ҷаннат. ина шумо бародарои азиз, акӯ ира дар зани имрӯза муқоиса боз ҳамин бидро ҳамтари ҳолатда болои сӯхта намаков мешавад. болои сӯхта намаков мешавад. барои чӣ бародаро бин таълимоти дини моро бин? ҳамин аст ки мо қиссаҳои занҳоро мехонем. ино ай ҳадисҳои паямбар бархурдор буданд ки мардакошон аз пӯшшон иқадар дуои некшон медоданд. ё занҳо мақсад ба рафтани мардо ин қадар ғамдор мешиданд. дуюм бародарои азиз, нафареро ки паямбар қаблан башорати ба ҷаннат медиҳад ки будааст зане ки шавҳар аз ӯ розият. сеюм валмутасаддиқату бимаҳриҳо ало завҷиҳо. сеюм нафари зане ки маҳрша дар ивази ахлоқ тавфиқи мардак мебахшад. вақте хостгор меяд, духтарак мепурсад чӣ хелӣ бачаями? мегӯянд ки ҳофизи қуръонай. мегӯянд 5 вақт намозшо мехонад. то имрӯз дар дасти ягон зани бегонаро надоштай. алҳамдулиллоҳ қуръонхонай. алҳамдулиллоҳ мақсад ахлоқи зебо дорад. баъд духтарак мегӯяд ки агар ҳамин одам ки ҳофизи қуръон бошад, ҳамин одам ки мардаки ҳалол бошад, ман маҳрма дар ивази он бахшидам. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. صدق الله العظيم.